السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈڈ وشے؟ من شیرین تی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجائے سلامت باتے، وش و وشحال باتے، کدی گم مگنداتے۔ من ابھی تی دعائنی توکا یاد بکنے۔ ہرچ نوکی چاروکیں چینل آئیگی، چینل ءَ سبسکرائب بکنے، شمے منت وار باں۔ ویڈیو لائک کنے، شیئر کنے، کمنٹ کنے۔ من سبا مرچی درتکا روگی، ویڈیو پورا بچارے گڑا شمارا خبر کپی کہ ما کجا روگی۔ چونکہ شمارا خبریں، ما ہیلتھ ڈپارٹمنٹ توکا کارا آں۔ ساری ءَ سروے کار لگایا، انی آ کار کمے بند ایں چیزے ٹیم واسطہ۔ ما پدا اتکگیں پولیو ءَ۔ مرچی مئے پولیو کمپین ءِ پہلا روچیں۔ بحریہ ٹاؤن ءِ پریسنٹ 27۔ من سبا ایں، ما اتکگیں تو سبا ءِ کرا وزٹ ءَ۔ سبا وتی فیلڈ ءَ کار ایں، من پشت ءَ روگانی۔ سبا اداں کار ایں۔ اے لوگ ءَ رو۔ سبا ءَ نوکی کار شروع کتا۔ ہشت لوگ کتگی۔ دیم ءَ پارک ایں، فیملی پارک ایں۔ اے لوگ لاک ایں۔ دنگا فیملی نے۔ بچہ یک یک لوگ ایکشن لاک ایں۔ انچیں جاہے کہ ادا سردی ءَ مردم باز کئے، گرما کئے، ادا چہ شفٹ باں۔ سردیں علاقہ آنی مردم کایاں ادا زیادہ تر نندگا۔ اے موسم ءَ سردی ءَ گا کہ مکائیں مارا ادا کوئٹہ ءِ بلوچ سک باز ملی۔ شو والائیں گلابی رستہ۔ گلابی گلابی ایں۔ سبا ءَ ہائی اسٹریٹ ختم کو، نی روگی روڈ نمبر 13 ءَ۔ مرچیگیں ٹارگٹ 80 لوگ نی، 80 لوگ کنتے۔ ما کہ سروے ءَ کار را بیتگیں، گڑا پولیو نہ اتکگیں۔ مئے جاہ ءَ دگہ اتکگاں۔ انی سروے کار بند ایں، ما آئیگیں پدا پولیو ءَ۔ نہ کہ پدا سروے شروع بہ بی۔ منی پنچ ٹیم آں۔ پنچ ٹیم منا وزٹ کنگی آں، بلے مرچی ما اتکگاں، اے نیما سبا، اے نیما سبا زی سک دیر آں۔ سبا ملائکہ پریسنٹ 27 آیاں۔ روڈ نمبر 13 ادا چہ سٹارٹ ایں۔ لوگ ءِ ٹارگٹ 80 ایں، چکانی ٹارگٹ باز کم ایں۔ 80 لوگ توکا 13 چکاں قطرہ ورگے۔ یک ساچی پیدائش ءَ چہ بگر نہ کہ 5 سال تک کہ چکاں پولیو قطرہ وارینی۔ ادا چکانی تعداد باز کم ایں۔ 80 لوگ وزٹ کنیں۔ نی چاریں چکا چک رسی چونی یا صبا و طفیل اوراں کارا۔ طفیل شتا آنی ما دگہ کاری ہم من صبا گوما چکرگا۔ اے پل انچو لگے کہ پورا وانگڑے۔ رندا ترکی۔ شروع وانگڑے سٹائلی۔ سوری مرچے۔ آ روڈ ختم کنی، روڈ نمبر 8 ایں۔ آ روڈ یک چکے ملت۔ شی گارڈن چش والا ایں۔ گارڈن گندے دل گارڈن گارڈن بی۔ اے نیمگا ایک آبادی نے۔ کلی اے سائیڈ آبادی روڈے۔ مچی روچ تپش زاناں چون تیزیں۔ بحریہ ٹاؤن پدا کوہ سریں۔ ادا کائے نہ لگی بی کہ سردی روچ سوچگیں۔ کچرا چست کنو۔ کچرانی ڈبہ یاں کالی کنگا۔ قائد اعظم زمانگ گاڑی ایں اوشتاتا۔ اے بزگ نقلی باغیچہ بنائینتا، آرٹیفیشل چبراں۔ گارڈن نقلی، چراگ، پرک، پاتو، چوش سرا اڈ کتگ انت۔ صبا ءَ وتی ٹارگٹ پورا کتا، یک چکے پش کپتا، اینے بیتا، مٹی میں اسکول بیتا۔ پدا روگے ہمے چکے چارگا۔ چارے چک اتکا اسکول چے کور کنی گڑا رہی ملائکہ کرا۔ پیچے ٹنگتے کہ فوارہ جتگے ہمشی توکا چے آپ رچگی۔ شو سر ہمشی چے آپ رچگی۔ اے لوگی میں چک۔ ادے چک کور بیت، اسکول چے اتکگا۔ کار بیت کمپلیٹ، نی ما در کائیں رویں ملائکہ نیمگا۔ ما اتکیں پہلے دا مارٹا چیزے گریں، شدا گتا۔ پدا ہمدا چہ در کائیں رہیں ملائکہ نیمگا۔ لوٹا سبا کلپی گئی۔ نہیں، نہیں، نہیں۔ طفیل زرت، پستہ، گجر حلوہ۔ ملائکہ بھی تی کار ختم کتا، رپورٹ بنائینگے۔ 665۔ ملائکہ چکا بیتا؟ ملائکہ جاہ ہم مزنی آبادی ہے۔ پنچ روچی کار کا ملائکہ ہمیں جایا۔ بریانی لوٹائینتا ورگی۔ ریاض ایں ملائکہ ہمراہیں، ملائکہ گوما اور کار کاں طفیل ایں۔ ما اودا چے اتکے علی بلاک پارک ءَ۔ ادا انگا کس بھی نے، نوکی مان ملائکہ و صبا اتکگی۔ دگہ یک ٹیمے بھی انگا نہ اتکا۔ ما وتی کار خلاص کو، نی روگیں لوگا۔ ہمدا چہ وتی مرچی کی ویڈیو ہلاس کناں۔ امید کناں شمارا منی مرچی کی ویڈیو دوست بیتا۔ ملیں بازیں جلد وتی نوکی ویڈیو انشاءاللہ۔ زندہ۔